السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین اکرام، امید کرتا ہوں کہ آپ سب خیریت و عافیت سے ہوں گے۔ آپ کا اپنے اس یوٹیوب چینل میں سواگت ہے، استقبال ہے۔ ہم دل سے شکر گزار ہیں کہ آپ اس چینل پر تشریف لے کر آئے۔ آج ہم جانتے ہیں پھر سے سورہ یاسین شریف کی بارگاہ، سورہ یاسین شریف کی فضیلت و برکت، سورہ یاسین کی پاور، سورہ یاسین پڑھنے سے کیا کیا ہوتا ہے، سورہ یاسین پڑھنے کی فضیلت و برکت اور اس کے معاملات اور اس کے پڑھنے سے کیا ملتا ہے اور کیا نہیں ملتا۔ حالانکہ کچھ بھی ممکن نہیں ہے، بہرحال اللہ تبارک و تعالی نے قرآن عظیم کی اس سورہ مبارکہ کو، جس کو سورہ یاسین کہا جاتا ہے، اس کو قرآن عظیم کا دل کہا گیا ہے۔ اور قرآن عظیم کا دل آپ سمجھتے ہیں کہ کتنا خوبصورت ہے۔ اللہ تبارک و تعالی نے سورہ یاسین شریف کی فضیلت و برکت میں اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ہر ایک چیز کا دل ہوتا ہے، تو قرآن عظیم کا دل جو ہے وہ سورہ یاسین ہے۔ جو کوئی انسان سورہ یاسین کثرت سے پڑھتا ہے تو اللہ تبارک و تعالی اس کی تمام پریشانیوں کو دور عطا فرماتا ہے۔ پڑھنے سننے کی برکت سے اللہ تبارک و تعالی ہر حروف کے بدلے میں، عوض میں اللہ تعالی اس کو نیکیاں عطا فرماتا ہے۔ سورہ یاسین پڑھنے اور سننے والے پر اللہ تبارک و تعالی اپنی رحمت نازل عطا فرماتا ہے، شیاطین سے اس کو دور فرماتا ہے۔ ہر اللہ تبارک و تعالی اس کے ہر کام میں، جائز کام میں اللہ کامیابی کامرانی عطا فرماتا ہے۔ کوئی بندہ اگر پریشان ہے تو اس پریشانی سے نجات کے لیے اگر کوئی بندہ پڑھتا ہے تو اللہ تبارک و تعالی اس کی اس پریشانی کو دور فرماتا ہے۔ اگر کوئی بندہ بے اولاد ہے تو اگر نیک صالح اولاد کے لیے پڑھتا ہے تو اللہ تبارک و تعالی اس کو نیک صالح اولاد عطا فرماتا ہے۔ اگر کوئی بندہ کسی غیر مقدمے میں پھنسا ہوا ہے تو اس مقدمے سے رہائی کے لیے پڑھتا ہے تو اللہ تبارک و تعالی اس کو جلد از جلد رہائی عطا فرماتا ہے۔ کوئی بندہ اگر بے کاروبار ہے، کاروبار کے لیے پڑھے تو اللہ تعالیٰ اس کے کاروبار میں برکت ترقی عطا فرماتا ہے۔ دکان میں برکت نہیں ہوتی تو دکان میں خیر و برکت کے لیے اللہ تبارک و تعالیٰ کی اس قرآن عظیم کی تلاوت کرتا ہے تو اللہ تعالیٰ اس کے کاروبار میں، رزق میں، کمائیوں میں، دکان و مکان میں خیر و برکت کے نزول عطا فرماتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ سورہ یاسین پڑھنے والے پر پورا دن، اگر کوئی صبح میں پڑھتا بعد نماز فجر تو اللہ تعالیٰ پورا دن اس کے اوپر رحمت کا سایہ فگن فرماتا ہے۔ اسی طریقے سے بہت ساری احادیث سے سورہ یاسین شریف کی فضیلت و برکت ثابت ہے۔ ہم نے آپ کو بتائی اللہ تبارک و تعالی نے قرآن عظیم میں سورہ یاسین پڑھنے والوں کو 10 قرآن عظیم پڑھنے کا اللہ تعالی ثواب عطا فرماتا ہے۔ چلیے اب ہم پڑھتے ہیں، آپ سماعت کیجئے، اگر پڑھ سکتے ہیں تو اس کو ریپیٹ کرتے رہیے، اور نہیں پڑھ سکتے تو آپ سماعت کیجئے پیچھے انشاءاللہ تبارک و تعالی۔ فون کو ایک سائڈ میں رکھ دیجئے، ایئر فون یا بلوٹوتھ لگا لیجئے جس سے آپ سماعت کر سکیں اور اس کی برکتوں سعادتوں سے آپ سرفراز ہو سکیں۔ رات کو سونے سے بھی پڑھ سکتے، سوتے وقت میں بھی، صبح کو اٹھتے وقت بھی پڑھ سکتے ہیں۔ چلیے سنتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون فقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلنا أصحاب القرية
إذ جاء المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيء ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وكل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينصلون
قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون اليوم لا تظلم نفس شيء ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أن خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي أنشأ أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون آمنت بالله صدق الله العظيم हज़रात सूरह यासीन मुकम्मल हुई। अब हम दुआ करते हैं, दुआ में शामिल हैं। अल्लाह तबारक व तआला की बारगाह में दुआ मौला जो सूरह यासीन पढ़ी सुनी है, अल्लाह ताला सबके पढ़ने सुनने को अपनी बारगाह में कबूल फरमा। या अल्लाह इसकी बरकत से तमाम परेशानियों को दूर अता फरमा। जिस मकसद के लिए जायज़ मकासद के लिए जिसने पढ़ी सुनी है, अल्लाह ताला सबके पढ़ने सुनने को जायज़ मकासद में या अल्लाह कामयाबी कामरानी अता फरमा। सभी के कारोबार में, दुकानों मकान में, रिस्क में, कमाइयों में खैर बरकत की नसूल अता फरमा। आफात, बलायात, खतरात, हादसात से, नुकसानात से मौला सबकी हिफाजत अता फरमा। फलस्तीन और गाज़ा के मजलूम मुसलमानों, बहराइच के मजलूम मुसलमानों की हिफाजत फरमा। हिंदुस्तान के हालात को बेहतर अता फरमा। अमन व अमान के साथ रहने की तौफीक अता फरमा। या अल्लाह तू रहमान सब पे रहम अता फरमा। या अल्लाह तू करीम है सब पे करम अता फरमा। या अल्लाह तू रज़्ज़ाक़ है सबके लिए रिज़्क़ के दरवाजे और रिज़्क़ में बरकत अता फरमा। या अल्लाह हम सबका खातिमा बिल खैर अता फरमा। या अल्लाह तू रहमान है सब पे रहम अता फरमा। दीन दुनिया में सुरखरुइयां कामयाबियां अता फरमा।